أتقتلون رجلا أن يقول ربي الله۔ او مکے والیو، جیڑھا آہدے اللہ میݙا رب ہے، اوکوں کیوں پئے مریندے ہو؟ سارے مکے والے نبی کوں چھوڑ کے ابوبکر صدیق کوں مارݨ لڳ ڳئے۔ ماراں پیا کھاندے نبی دی خاطر، اے ابوبکر دا کردار ہے۔ کھلے پیا کھاندے، لوکاں دیاں اذیتاں برداشت پیا کریندے، حتیٰ کہ تاریخ اچ آندے حضرت صدیق اکبر بے ہوش ہو ڳئے۔ لوکاں نے چا کے گھر پہنچایا، ابا وی نال کھڑا ہویا ہے، بھرا وی نال کھڑے ہوئے ہن، اولاد وی نال کھڑی ہوئی ہے، انتظار اچ ہن جو ابوبکر کوں ہوش آوے۔ حضرت صدیق اکبر کوں جیڑھے ویلے ہوش آیا، سڄے کھٻے ݙٹھے نے، سارے رشتہ دار کھڑے ہوئے ہن، سارے رشتہ دار نظر آندے کھڑے ہن۔ حضرت ابوبکر ݙیکھ کے آہدن، میکوں اے ݙسو، میݙے سوہݨے نبی دا کیا حال ہے؟ اللہ دے اینجھا کردار بݨا، اینجھی محبت پا اللہ دے پاک نبی نال، اینجھے دل اچ، ویڑھے اچ پیار پیدا کر میݙے دین متین دا، آمنہ دے لال دا۔ میں اللہ پاک تیکوں عزت دے تاج پویساں۔ حضرت صدیق آہدن، ابا جی میݙی کوئی پرواہ نہیں ہے، میں اکا دنیا توں لڳا ونڄاں ہا، کوئی ایشو نہیں۔ میکوں اے ݙساؤ، میکوں میݙے مصطفیٰ دی خبر ݙیو، اللہ دے نبی دا کیا حال ہے؟ اللہ پاک نے قرآن کریم وچ مسئلے ݙسائے۔ اللہ دے ایہو جیہاں پیار پاؤ چا، جیویں جناب ابوبکر نے پیار کیتا، میں اللہ تہاݙے طرے ودھا چھوڑساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں وی محبت دے دعویدار ہیں، پر جناب صدیق دی محبت وکھری نہیں ذرا۔ عجیب ڳالھ ہے بھئی، ساݙی نبی نال پیار دا دعویٰ وی ہے تے ݙاڑھیاں وی سارے منی آندے ہیں۔ نبی نال محبت دا دعویٰ وی ہے تے چار پوڑیاں نسوار جیاں تاں ݙیوہار اچ مسٹ ہن نا۔ نبی نال محبت دا دعویٰ وی ہے تے ول چنڳا او خاندانی تماخوں نہ پیوں نا جے تک، او تک ساݙا گزارا نہیں تھیندا۔ سگریٹ دیاں ترے چار ڈبیاں تے روز دا کم تھیا نا۔ سودی کاروبار تے سود تے کھاد چاوݨا تے سود تے پیسے چاوݨا تے میݙی عادت تھئی نا۔ ہاں، نبی دا محب، میں نبی دا دیوانہ سی، دیوانہ جو ہاں، کیݙو دیوانگی لڳدی ہے؟ کیا میݙا سمݨا نبی دے سمݨ آلی کار ہے؟ کیا میݙا لباس نبی دے لباس آلی کار ہے؟ کیا میݙا چہرہ نبی دے چہرے آلی کار ہے؟ کیا میں دھی پتر نبی پاک دے حضرت فاطمہ دے پرناوݨ آلی کار پرنائے؟ بس چھڑا دعویٰ ہی ہے۔ اللہ دے کردار ٹھیک کرو، عمل ٹھیک کرو۔ کوئی ہک ڳالھ وی تہاݙے پلے آوے، اوکوں ڳنڈھ ٻدھ کے اوندے مطابق زندگی چا گزارو۔ اللہ دے میں تہاݙے اتے رحمت دے پرنالے کھول ݙیساں۔ ساݙے اچ تے رول ہے، اساں ٻئے دو انگل کھڑی کرݨی ہے، آپ توں نسے کرݨی۔ لیکن عقل اگر ہووے نا، میݙو ݙیکھو اندرا، اے میݙا ہتھ ݙیکھو، ہک انگل میں تہاݙو کھڑی کیتی ہے، تے اگر میکوں عقل ہووے تے ترائے انگلیں دا رخ میݙو ہے۔ ہک انگل دا رخ تہاݙو ہے، ترائے انگلیں دا رخ میݙو ہے۔ اگر میں سوچاں، اگر ہک انگل کھڑی کرݨ نال میں تہاکوں برا پیا آہداں، انگل کھڑی کر کے تے کم از کم ترائے انگلیں میکوں آ جا پئن، بھئی او تے بعد اچ برا ہے، او ہک حصے برا ہے، توں تے ٹرپل برا ہے۔ ساݙے اندر تبدیلی کائنی۔ نبی سئیں فرمایا ہا، ترائے کمیں جلدی کیتی کرو، نماز the time تھیوے ٹائم نال پڑھی کرو، بندہ فوت تھیوے جلدی دفنایا کرو، دھی پتر جوان تھیون جلدی پرنایا کرو۔ انہیں ترائے کمیں وچوں کیڑھے کم تے اساں عمل کیتے؟ نماز اساں کائنی پڑھی ٹائم تے۔ جنازہ اڄ بندہ فوت تھئے، 24 گھنٹے تے رکھݨ اصول بݨ ڳئے ساݙا۔ ایندا پتر آندا پئے، ایندا بھرا آندا پئے۔ سیدہ سودہ فوت تھئی ہے، نبی سئیں کوئی انہیں اطلاع کائنی ݙتی۔ 17 میل دے فاصلے تے بدر دے میدان وچ نبی سئیں ہن، واپس آئن تے حضرت عثمان نبی سئیں دی دھی کوں دفن کر چکے ہن۔ حضرت عبدالرحمن بن عوف چٹے کپڑے پاتی ودے ہن، نبی سئیں فرمایا، لڳدے شادی کیتی ہئی؟ آہدے، جی اسیں شادی کیتی نہیں۔ آپ نے فرمایا، ݙسا نہیں وی ولیمہ کیتا ہئی؟ آکھیس، کائنا سئیں ولیمہ کائنی کیتا۔ فرمایا، ولیمہ کر، بھاویں تھوڑا ہی کر۔ ایں نہیں سی آکھیا، اڄ دے بعد تیݙی ساݙی بھرپی ختم، کانڈھا ہی نہیں وی چا ݙتا۔ ول ساری زندگی ڳنڈھ ٻدھی رہ ڳیا۔ میں بابا امامݨ دے ݙا دا نہیں، کیوں؟ کانڈھا کائنا ݙتا سی۔ مردہ مر ڳئے، امامݨ نال نسی الایا۔ کیوں بھئی؟ ڳنڈھ ٻدھی ودے۔ نسی سݙیا تاں کوئی ڳالھ نہیں، اوندی خوشی تھی ڳئی ہے، دعا کر اللہ ہر کہیں کوں خوش رکھے۔ نبی کوں عبدالرحمن بن عوف نے نہیں ݙسیا۔ دھی ٻیٹھی ہے، پوتری ٻیٹھی ہے، ݙوہتری، میݙے سنجوک دا رشتہ کائنی سئیں۔ پتر ہن تے او جوان ہن، رشتہ کائنی سئیں میݙے سنجوک دا۔ تے حالات تے آپے خراب تھیوݨا، معاشرہ تے آپے وڳڑݨے۔ کیڑھا کم ہے جیڑھا نبی کریم علیہ السلام دی تعلیم دے مطابق کیتی ودے ہیں؟ ٻئے کوں یہودی بݨاوݨ دے شیر ہیں، ٻئے کوں کافر بݨاوݨ دے شیر ہیں، ٻئے کوں دین کے خارج کرݨ دے شیر ہیں، اپݨے دا کوئی پتہ کائنی۔ اللہ تعالیٰ فرمیندے، اپݨا کردار ایویں بݨا جیویں حضرت جناب، ٻولو، ٻولو بھائی، جتنی دیر میں انتظار کیتی ہے اتنا تے سݨو میکوں۔ میں 11:30 وڄے اتھاں آ ڳیا، میکوں آ ٻلہا رکھے نے، ٻلہا رکھے نے۔ تے ہݨ 11:30 کے ہݨ تک حساب کرائے ٻیٹھے۔ ہاں، انشاءاللہ۔ اللہ ایں جلسے کوں برکت ݙیوے۔ بڑے عرصے دے بعد اے پروگرام تھئے۔ جاوید خان شیروانی جیندا ہوندا تے جلسیں دی ریل پیل ہوندی ہے۔ ہیں؟ اللہ اوکوں بخشے۔ اصل تاں بنیاد اوندی ہے نا۔ اللہ اوندی مغفرت کرے۔ اللہ سید عبدالرحیم شاہ صاحب، اللہ عبدالرحمن شاہ صاحب، ساݙے مولانا عبدالرحمن صاحب اور بھائی مختیار صاحب اور باقی جتنا احباب ہن، بھائی مولانا عبدالکریم صاحب، اللہ ساریاں دی حفاظت کرے۔ او میاں، مرݨ دے بعد پتہ لڳدے بندہ کتنا قیمتی آ۔ جیندیاں اوکوں کݙاہیں نہیں سے ٹھرݨ ݙتا۔ جیندیاں تے نیڑے نہ لڳسوں اوندے، ککھ نہ رکھسوں، نہ اوندی نماز بچدی ہے، نہ اوندا روزہ بچدے۔ میں کوئی ذکر کرے چا کہیں دا، مولوی صاحب تیکوں پتہ ہے فلانے بندے دا؟ میں اوکوں آکھیس، میں 10 سال تھی ڳئے اوندے کٹھے ہاں، میں اوکوں ڄاݨداں۔ توں کیویں ونڄ ٹکریں؟ اے تاں ساݙا کم ہے، اساں اوکوں پچائی پئے۔ ہݨ پرلا بندے اچ عقل ہووے تاں او آکھے، اگر او اے جیݙا گندا ہے تاں توں 10 سال اوندے کٹھے کیا کریندا رہ ڳئیں؟ تیکوں کیا ہے ول، توں تاں چھوڑ ڳیا ہوویں ہا۔ میݙی تاں ہک ملاقات نہ پیا چنڳا سمجھدا۔ تیکوں تاں 10 سال تھی ڳئن کٹھے۔ اللہ ساریاں دے اتے رحمت کرے۔ جیڑھے بزرگ فوت تھی ڳئن، حافظ عبدالرحیم صاحب، او میاں اساں ہی ونڄݨے۔ میں سمجھداں جیڑھے اڄ دے دور اچ ٹر ڳئن نا، اے خوش نصیب ہن۔ بچ ڳئن فتنیاں کولو، گناہیں کولو، غیبتیں کولو۔ ساݙے کم مزید ودھدے پئن۔ اخلاق نال ملیا کرو، ساریاں کوں سینے نال لایا کرو، بھراویں کوں بھرا سمجھا کرو۔ مرݨ دے بعد رووݨ تے ٻوکݨ دا کیا فائدہ؟ جیندے بھرا کوں سینے نال لا کے اللہ کوں ݙسو، اللہ اساں کھنڈ کھیر ہیں آپت اچ۔ یا اللہ کیا کریجے، اللہ دے کردار بݨاؤ ایویں جیویں اے ہݨ ݙوجھا ݙسیندا پیاں، جیڑھلے آکھسو مکا ݙیساں، میں مکیناں انشاءاللہ جلدی۔ اللہ تعالیٰ نے فرمایا، کردار ایویں بݨاؤ جیویں جناب ابوبکر صدیق دا کردار ہئی۔ ہݨ جیڑھی میں ڳالھ کرݨ لڳاں، ݙیکھیں ذرا، ایݙے ݙیکھو، ݙساں، ݙوجھا کردار ݙساں، اے پہلا آوی، ہݨ ݙوجھا سݨ ذرا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی گھر والی ہے، حضرت صدیق اکبر دی بیٹی ہے، دھی ہے، جیندا ناں ہے حضرت سیدہ طیبہ طاہرہ، حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا۔ لوکاں نے اماں جان تے الزام لایا، طرح طرح دیاں باتاں کیتیاں نے۔ حضرت صدیق اکبر کوں پتہ لڳا، تے حضرت صدیق اکبر کوں پتہ لڳے کہ میری بیٹی دے اتے باتاں کرݨ والیں دے وچ مسطح بن اثاثہ وی شامل ہے، جیڑھا جناب صدیق اکبر دا قریبی رشتہ دار ہے، ہئی وی مطلق غریب۔ تے حضرت صدیق اکبر ہر مہینے اوندے گھر دا راشن بھیڄیندے ہن تے تعاون وی کریندے ہن، گھیو وی بھیڄن ہا، چاول وی بھیڄن ہا، پنیر وی بھیڄن ہا تے خرچہ وی ݙیندے ہن۔ حضرت جناب صدیق اکبر کوں تکلیف تھئی، دنیا باتاں کرے ہا، خیر ہئی، اے مسطح نہ الاوے ہا، کیونکہ مسطح ساݙے تعاون تے کھاندے پیندے، قریبی رشتہ دار وی ہے، ساݙیاں چنڳائیاں وی ہن۔ ذرا میݙو غور کر، جتھاں نمک کھاویں۔ پہلے دور دی ہک ڳالھ ہے، چور ڳئے ہن چوری کرݨ۔ جھانولیاں ڄاݨدے ہو؟ جھانولیاں، مٹکیاں، گھڑے، اٹے دا گھڑا ہوندا تے ولا لوݨ دا وی گھڑا ہوندا۔ چور پئے ڳیا ہا اندھارا، اصل ڳئے اٹا چاوݨ تے چھوݨی لہائی سی گھڑے دی، مٹکے دی، جھانولی دی، تے او ݙیکھسے بھئی اٹا ہے یا نمک ہے، چکھے سی تاں لوݨ آ۔ کچی چویڑی دی دیوار ہئی، سردی دی رات ہئی، ادھی رات لڳ ڳئی، انہاں کوں ڳلا کھٹیندے۔ ہک ٻاہروں کھڑا تے ٻیا اندروں۔ ولا آخر کار میں واپس چپ کر کے ول اوکوں آکھیس، ڄل ادا ڄلوں۔ اوں آکھیا، کیویں ڄلوں؟ ٻال بکھ کے مردن، اٹا چاوݨ آیا سے۔ اوں آکھیا، میرے کے غلطی تھئی ہے۔ اوں آکھیا، کیا؟ اڄ میں کہ چیک کراں کیا ہے، میں نمک چکھ کھڑاں، تے جتھاں نمک چکھیندے، اتھاں نمک حرامی نہیں کریندی۔ جیڑھے پیو ماء ساݙی انڳل پکڑ کے ساکوں پالے، اساں جݙاں ہی بھونکے ہیں، اپݨے پیو ماء کوں ہی بھونکے ہیں۔ جݙاں ہی کٹے سے، پیو ماء کوں کٹے سے۔ اساں جݙاں ہی گلہ کیتے، اپݨے استاد دا کیتے۔ اساں جݙاں ہی ݙاڑھی پکڑیے، اپݨے چاچے مامے بزرگ دی پکڑیے۔ گھر اچ ݙاڈھے ہیں اساں۔ جتھاں کھادے سے، جتھاں ساݙے اتے احسان تھئے، اتھائیں اساں رک ماری سے۔ نمک آئی۔ حضرت صدیق اکبر کوں ݙکھ تھیا، بھئی یار، اے تے نہ لاویا۔ پرائے چلو آکھے نہ پئے۔ آکھے نے، میں اللہ دی قسم چا کے آہداں، اڄ دے بعد میں مسطح نال تعاون نہ کریساں۔ ڈھکوایا ول ہی نہیں نے، مروایا ول ہی نہیں نے، ونگار کر کے دڳے سوٹے کن نے مروائے۔ آکھے نے، خدا کافی ہے، پر میں ناراض ہاں تیرے تے، اڄ دے بعد تعاون نہ کریساں، توں اپݨے راہ تے میں اپݨے راہ۔ اساں تے عدالت ہی اپݨی چلیندے ہیں نا۔ رب دی عدالت تے یقین ہوویا تے اساں عدالتاں اپݨیاں نہ لاؤں ہا۔ انہیں ݙیکھو ذرا، قسم چاتی نے، اے قرآن پاک ݙیوایا کر چا، اے قرآن پاک، اے میݙے ہتھ اچ، اے ݙیکھ۔ سورت دا ناں سورت النور ہے، 18واں سپارہ ہے۔ اے ݙیکھ، اے اگر تیں میݙے جملے نہ سݨے تاں ارمان لڳسی۔ اللہ پاک نے فرمایا، میݙا پیارا جبریل، جی رب جلیل، ونڄ میݙے پیغمبر کوں آکھ، جناب صدیق اکبر کوں اپݨی عدالت اچ سݙو، میں اللہ پاک ڈائریکٹ ابو بکر نال ڳالھ کرݨا چاہنداں۔ نہیں سمجھ آئی؟ صدیق سوہݨا سݙیندا پئے، آقا حاضر، ایویں ݙوہیں گوݙے سٹے نے ٻہہ ڳئے۔ جی آقا۔ فرمایا، جبریل میݙے نال کھڑے تھیا ڳیا کائنی۔ کیا آہدے جبریل؟ اے ݙیکھیں۔ حضرت جبریل قرآن دی آیت پئے پڑھدن، ألا تحبون أن یغفر اللہ لکم۔ اللہ دے ہوئے ابو بکر، کیا توں پسند نہیں کریندا اگر تیݙے کے غلطی تھیوے، اللہ تیݙی غلطی معاف کر ݙیوے؟ کیا توں پسند نہیں کریندا اللہ پاک تیرے نال محبت کرے؟ حضرت صدیق اکبر آہدن، قالوا بلیٰ، کیوں نہ پروردگار، میں پسند کرینداں، میݙیاں غلطیاں توں معاف کر۔ اللہ دے میݙا یار ابو بکر آ، اگر توں اپݨا کردار بݨاوݨا چاہندیں، میں اللہ دا اعلان ہے، مسطح کوں معاف کر ݙے تے ماہانہ تعاون جاری کر ݙے۔ تیݙے ہتھ دی ݙتی خیرات میں اللہ کوں بڑی پسند ہوندی ہے۔ ابو بکر، مسطح ڄاݨے تے میں ڄاݨاں، تساں مسطح کے انتقام نہ گھنو، اپݨی خیرات ضائع نہ کرو۔ ولا یأت لأولو الفضل منکم والسعة۔ اڳلی ڳالھ پلے پاوݨ والی ہے۔ حضرت جناب صدیق اکبر نے ایں نہیں آکھیا، اللہ دے نبی، میں اپݨے علاقے دا سردار ہاں، ساݙا وی تے بھرم ہے، ساݙی وی تے عزت ہے، سٹی تھک ولا نہیں چویندی رہندی۔ نہ، نہ، اتھاں ساݙے ناں لڄاوݨ والی ڳالھ ہے۔ ڳالھ آئی تھی ڳئی ہے، بس ڳالھ لوہے دی لٹھ بݨ ڳئی ہے۔ ہک جملہ وی نہیں الایا۔ آہدن، اللہ دے نبی، تساں گواہ بݨ ونڄو، میں ابو بکر اعلان پیا کرینداں، میں اپݨی قسم تروڑ کے قسم دا کفارہ ݙینداں تے ماہانہ تعاون وی جاری کر ݙینداں۔ اللہ the order آوے تے صدیق نہ منے، نبی دی ڳالھ ہووے تے صدیق نہ منے۔ اللہ پاک نے فرمائے، اینجھا کردار بݨا جیویں جناب ابو بکر صدیق دا کردار آ۔ اگر ایہو جیہاں کردار بݨیسیں، میݙا وعدہ ہے، میں اللہ تیݙے اتے رحمت دے مانگ کھول ݙیساں۔ ساݙی مدت گزر ڳئی ہے، سلام دعا کائنی۔ جھیڑے شروع ہن۔ وے الیندا کیوں نویں؟ آکھیا سی، میں ہک ݙینہوار کالاں کریندا رہ ڳیاں، چاچا نسی اکڑیج ڳئے، کوئی وݙا جوان ہے کیا؟ اساں ہی آکھیا، دفع کرو۔ اے کوئی ڳالھ ہے او میݙا بھرا؟ آکھیس، میں ایویں گزریاں، کھڑا ہا، ݙیہدا ہی کھڑا ہا، آنے پٹی کھڑا، سلام نسی چا کیتا، کوئی اے جیڑھا اکڑیج ڳئے۔ تیکوں کیا پتہ او کیڑھی مجبوری اچ۔ توں مثبت سوچیں ہا، منفی نہ سوچیں ہا۔ ضروری پٹھا سوچݨا ہی، سدھا ہی تاں سوچ سڳدا ہاویں۔ اچھا بھائی، ڳالھ سݨو ہاں، اللہ دی زمین تے رہ کے اللہ دی مخلوق واسطے جیڑھا چنڳا نہیں، اللہ آہدے او میݙے واسطے وی چنڳا نہیں۔ ڳالھ ختم۔ اے 100 دی ہک ہے۔ جیڑھا اللہ دے بندے نال چنڳا نہیں، او اللہ نال ہی چنڳا نہیں۔ اللہ دی مخلوق دی قدر کر، اللہ تیکوں ضائع نہ کریسی۔ اللہ دے کردار ایویں بݨا۔ چل بھئی مسطح، میں تیکوں معاف کیتے۔ کے جیڑھا وݙا جگرا ہے، کے جیڑھی وݙی دلیری ہے۔ ݙو کردار تھی ڳنی، تریجھے تے غور کر ذرا۔ میݙے نبی سئیں اپݨی زندگی اچ ہک لشکر تیار کیتا نے جہاد واسطے، جیکوں لشکر اسامہ آہدن۔ کیڑھا لشکر آہدن؟ ٻولو، ٻولو۔ لیکن اسامے دا لشکر، حضرت اسامہ رضی اللہ عنہ دا لشکر تیار، روانہ نہ کر سڳین۔ میݙے نبی سئیں پہلے زندگی مک ڳئی ہے، آپ وفات پا ڳئے۔ جناب صدیق اکبر خلیفہ بݨیے، میݙو ݙیکھیں ذرا۔ لوک کٹھے تھی ڳئے، انہاں آکھیا قبلہ حضور جی، جیڑھا لشکر تیار نبی سئیں کیتا، اوکوں تساں روانہ نہ کرو جہاد واسطے۔ فرمائے نے کیوں؟ آکھے نے اگر تساں تیار روانہ کیتا تے مدینہ خالی تھی ویسی، مکے والے چڑھائی کر ݙیسن، نبی سئیں ریہے نہیں، مدینے دی اٹ نال اٹ وڄا ݙیسن۔ میݙو ݙکھائے ذرا، ضائع نہ کریں میݙا جملہ۔ حضرت صدیق اکبر آہدن، اے ݙیکھ، کردار ݙیکھ۔ اگر میکوں یقین تھی ونڄے کہ مدینے دی اٹ نال اٹ وڄا ݙتی ویسی، تاں وی میں نبی پاک دا تیار تھیا ہویا لشکر نہیں روک سڳدا۔ اگر میں لشکر روکاں، ہو سڳدے میݙا ایمان ضائع ہو ونڄے۔ انہیں ڳئن حضرت عمر کوں سݙے نے، آکھے نے، توں ڄل حضرت صدیق اکبر کوں آکھو لشکر بھیڄن، لشکر بھیڄن، کمانڈر تبدیل چا کرن۔ حضرت اسامہ بن زید نوجوان ہے، کوئی تجربے والا پراݨا کمانڈر مقرر کر کے روانہ کر ݙیو۔ حضرت صدیق اکبر آہدن، انہیں پراݨے کمانڈراں دا نبی سئیں کوں وی پتہ۔ اللہ دے نبی نے اسامہ بن زید کوں مقرر کیتا۔ جیڑھی ترتیب اللہ دے نبی رکھ کے ڳئے ہن، او ترتیب میں وٹاواں، میکوں خطرہ ہے کتھائیں اللہ میݙے تے ناراض نہ ہو ونڄے۔ میں مرداں مر تاں سڳداں، نہ لشکر روک سڳداں، نہ لشکر دی ترتیب اپݨی مرضی نال تبدیل کر سڳداں۔ اللہ دے ایہو جیہاں کردار چا بݨاؤ، میں اللہ تہاکوں عزت دے تاج پوا ݙیساں۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک ہم المفلحون۔ کتنا عظیم کردار ہا جناب صدیق اکبر دا رضی اللہ عنہ۔ ڳالھیں ڈھیر ہن، باتاں بڑیاں لمبیاں ہن۔ ایݙے ݙیکھو ہاں ذرا میݙو۔ حضرت بلال حبشی کوں مُل کئیں گھدا؟ آکھو صدیق اکبر نے۔ کئیں گھدا؟ اشارے ݙیندا پیاں، کئیں گھدا؟ ٻولو۔ امیہ ظلم پیا کریندا، نبی سئیں فرمایا، اوئے کتھاں ہے ابوبکر؟ جی آقا۔ فرمایا، پیسے رکھی پئیں کجھ؟ جی آ سوہݨا۔ یار ایہ پیسے چاتی ونڄ، امیہ نال ڳالھ کر، بلال کوں تاں چھڑواوا۔ صدیق ٹر پئے، پیسے چاتی ویندے۔ امیہ کوں لوک آکھݨ پئے ڳئے، ہٹ ونڄ، ہٹ ونڄ، ابو قحافہ دا پتر آ ڳئے۔ رعب اتنا ہا، لوک سارے پاسے تے تھی ڳئے۔ تے نبی، اے میݙے جملے ضائع نہ کریں۔ نبی سئیں فرمایا، ابوبکر ویندا پئیں، پہلے امیہ دو نہ ونڄیں، جناب بلال دو ونڄیں تے اوکوں کن اچ آکھیں، تیکوں محمد سئیں سلام پئے ݙیندے۔ پہلے حوصلہ افزائی کریں۔ ڳئے نا، سلام ݙتے نے، امیہ نال ڳالھ کیتی نے، پیسے ݙتے نے، اٹھائے نے، کنڈ ساری چھلنی تھئی پئی ہئی۔ کوڑے لڳے پئے ہن، ہتھ اچ ہتھ پاتی آندے ہن تے آندے پئے ہن۔ توجہ ہے؟ اللہ پاک نے فرمایا، میرا پیارا جبریل، جی رب جلیل، صدیق دے پہنچݨ کے پہلے پہلے توں میرے نبی کے پڄ ونڄ۔ تے ونڄ کے آکھا جو اڄ میں اللہ صدیق دے ایں کردار تے بڑا خوش ہاں۔ کیا بات ہے یار، ہیں؟ اللہ دی قسم ہے، قرآن کلیجے ٹھار ݙیندے۔ ونڄ پڄ، میں آیت پڑھداں، صدیق ہتھ اچ ہتھ پاتی ودے، اکھیں وچوں ہنجوں ہن تے دل دل اچ ودا آہدے، پروردگارا، ایہو عمل میݙا قبول چا کر۔ ایویں رلائی اندے، نبی سئیں کے آ ڳئے۔ اللہ دے پاک پیغمبر فرمائے، یار ابوبکر، تیݙے بارے اللہ نے قرآن دی آیت نازل کیتی ہے۔ اے جیڑھا بلال کوں مل گھن کے آئیں، تیݙے مل گھنݨ دے چرچے اللہ عرش تے پیا کریندے۔ تیݙے بارے اللہ نے فرمائے، وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى۔ اوئے دھندی والیو، اے جملہ میݙا ضائع نہ کرائے۔ اللہ دے جملے تے کروڑاں جاناں قربان کر ݙیواں تے صدیق دی شان توں ساری دنیا قربان کر ݙیواں۔ اللہ دے میݙا یار نبی سوہݨا، ابوبکر پیسے چاتن، میں ابوبکر صدیق دے دل دو ݙیہدا رہ ڳیاں۔ ویندا پیا ہا، میݙیاں نظراں صدیق تے ہن، تے ونڄ کنے ڳالھ کیتی اس تے میݙیاں نظراں صدیق تے ہن۔ اے میݙا نبی، میں صدیق دے دل دے ارادے کے واقف ہاں۔ اڄ میکوں صدیق نے راضی کیتے، میݙا وعدہ ہے، ولسوف يرضى، ہک ݙینہوار آسی کہ میں اللہ صدیق کوں راضی کریساں۔ نعرۂ تکبیر، شان محمد، شان صدیق، شان امی عائشہ۔ اے تاں او صدیق اکبر ہے لوگو، جیندی مہر تے احمد چڑھیا، جیں ساری خلقت توں پہلے کلمہ رسول دا پڑھیا۔ اللہ پاک نے کردار دی وجہ توں شان ݙتی ہے۔ اے ݙیکھو کتنا سوہݨا کردار ہے، کتنا سوہݨا۔ اللہ شان ݙتی کہ نہ ݙتی؟ وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى۔ غلام ہا ہک، اوں ان ݙتی ہے مٹھائی۔ قبلہ حضور کھاؤ آ، اے ݙیکھو اندرا۔ ایویں کھاوݨ لڳن، کھاندے ہوئے پچھدن، کتھوں آندی؟ اوں آکھیا سی، میں زمانہ جاہلیت اچ جادوگری دا کم کریندا ہامی، ہک بندے تے ٹوݨا کم آ ڳیا ہا، اوں مبارکی آن ݙتی ہے، میں آکھیا میں اپݨے آقا کوں کھواواں، تھو تھو کر کے کڈھ سٹی نے، آکھے نے میکوں حرام کھوا کے رب میݙے تے ناراض کرواؤ آ میں۔ اساں تاں کئی ناں ݙتے ہوئے نا۔ دھی بھیݨ دے گھر عید پچاؤں نہ پچاؤں، پٹواری دے گھر تاں ضرور پچیندے۔ کیویں سی؟ گھاٹا وادھا نال تھیندے نا سئیں۔ ہیں، مستطیل ہوں ݙسݨا ہوندے، حدود اربع ہوں ݙسݨا ہوندے، سب شے ہوندے ذمے ہے نا۔ تھاݨے دار کوئی کھواوݨا ہوندے تے پٹواری کوئی، دھی بھیݨ ساری زندگی بھاویں پلو چا چا پلو تے پئی مارے۔ اوکوں دھی اساں سمجھا ہی کرے نہیں۔ پہلے اوکوں پٹواری کوں گھیو کھوا کھوا مردہ لکھوا آیا ہے۔ بھئی اے جیندی ہے ہی کنا، مر ڳئی ہے کݙݨ دی۔ آکھیس اساں نہ ݙیندے رہندے ہیں، نہ گھندے رہندے ہیں۔ کیوں بھئی؟ اگر ایویں کرݨا ہا تاں ول او ہندو تے یہودی تے عیسائی ٹھیک ہاسے۔ نبی دا کلمہ پڑھ کے کلمے نال مذاق کرݨ دی کیا ضرورت ہے؟ ݙیوݨے میاں، اے حق ہے انہاں دا۔ اے جیݙا وݙا کردار۔ بابا میں نہیں کھاندا، میں نہیں کھاندا۔ اے ݙیکھو ذرا، ڈھیر ڳالھ ہی نہیں، لیکن آخری بات ہی وی۔ اے جملے میݙے اتھوں سݨ۔ اتنی وݙا کردار، اتنی وݙا کردار، اتنی وݙا کردار۔ آخری وقت ہے جناب صدیق اکبر دا تے نال اماں جان حضرت عائشہ ٻہہ کے روندیاں ٻیٹھیاں ہن۔ آکھݨ لڳی اے، بابا جی، دھی ہے، روندی کیوں پئی؟ موت تے برحق ہے، ساݙے نبی سئیں کوں نسی معاف کیتا، دھی ہے، دھی تے پیو کٹھے ٻیٹھن تے۔ اچھا، میں بڑا غور کیتے، نبی سئیں وی اپݨے آخری وقت اپݨی دھی کوں سݙوائے، صدیق اکبر وی اپݨی دھی دے کٹھے ٻیٹھے، دھی کوڑیاں ہووے نا، نبی صدیق آخری وقت دھیری نال ٻلہاوے نا۔ سݙ سݙ کے۔ بابا جی، میں روندی ایں واسطے نمی ٻیٹھی کہ تہاݙا آخری وقت ہے۔ اوئے سݨو، اوئے دھندی آلے، او ہتھ ٻدھی ٻیٹھا۔ میں روندی ایں واسطے ٻیٹھی ہاں کہ تہاݙا آخری وقت ہے۔ ساݙے گھر اچ نہ نواں کفن ہے، نہ نویں کفن دے پیسے موجود ہن۔ جناب صدیق اکبر دے اکھاں وچوں آنسو آ ڳئے تے آکھݨ لڳے نے، عائشہ، کیا تیکوں نہیں پتہ قبراں اچ ڳالھ کفناں نال نہیں بݨدی، قبراں اچ ڳالھ کردار نال بݨدی ہے، قبر اچ ڳالھ عمل نال بݨدی ہے۔ اے جیݙا وݙا عمل آ، اے جیݙا وݙا کردار آ۔ ہک ݙینہوار اپݨے گھر ٻیٹھے ہن تے ذال ایویں حلوہ بݨا آئی ہے، گھر آلی حلوہ بݨا آئی ہے، مٹھا حلوہ، بھنے ہوئے اٹے دا حلوہ۔ آکھݨ لڳے نے، کیݙوں آئے؟ آکھݨ لڳی ہے، میں آپ بݨائے۔ اچھا، اے مٹیریل کیݙوں آندئی؟ آکھݨ لڳے نے، صدیق، اے جیڑھا اٹا بیت المال اچوں ساݙے گھر آندے، میں ایویں لپ لپ چا کے بچیندی رہ ڳئی ہاں۔ حلوہ بݨا کے تہاکوں پیش کیتے می، حلوہ نہیں نے کھادا، اٹھی کے ٹر پئے، ونڄ کے بیت المال دے انچارج کوں سݙے نے، آکھے نے، اتنی لپ جتنا اٹا کم کر کے ݙتا کر، ساݙا کم نال گزارا تھی ویندے۔ بھائی جان، کردار بݨاؤں، بھائی جان، کردار بݨاؤں۔ اللہ دی قسم ہے، زندگی دا پتہ کائنی۔ زندگی دا، وݙے وݙے جوان ٹر ڳئے نی، توں میں کون ہے؟ ٹر ونڄݨے۔ لیکن اللہ دی قسم ہے، میں کل ہک ڳالھ پڑھدا پیا ہاں، قاضی شریح رحمت اللہ علیہ آہدن، میں حضرت علی پاک دے کٹھے ڳیاں، ایویں قبرستان وچوں گزریاں، حضرت علی پاک قبر تے کھڑ کے آکھݨ پئے ڳن، مارکا قبر آلیو، تہاݙے جیڑھے گھر ہن، تہاݙے جیڑھے گھر ہن، انہیں اچ مارکا آباد تھی ڳئن، تہاݙی جائیداد پچھوں تقسیم تھی ڳئی ہے، تے تہاݙے ٻال وی چنڳے گھر آباد کیتی پن۔ اے ہاوے ساݙا حال، تے ہݨ تساں ہی اپݨا حال ݙیو۔ قاضی شریح آہدن، میں ݙٹھے حضرت علی پاک دو، تے حضرت علی پاک میکوں آہدن، قاضی صاحب، اگر اے الا سڳدے ہوندے تے میکوں فوراً آکھن ہا، علی، ساݙا حال اے ہے کہ ساݙا آخرت دا سفر مک ڳئے، کہیں طرح میں ساݙو آخرت دا سفر تاں بھیڄو ہا۔ اے الا نہیں سڳدے، اگر الا سڳدے ہوندے تے آکھن ہا، ساݙی قبر اچ اندھارا ہے، کہیں طرح میں کوئی لائٹ دا انتظام تاں کرواؤ ہا۔ حضرات، کردار ہے تے ہر شے ہے، عمل ہے تے ہر شے ہے۔ ہر بندہ عزت کریسی، ہر بندہ محبت کریسی، اللہ کئی دشمن نہ بݨیسی، اللہ شرمندہ نہ کریسی۔ اللہ دے بھائیو، دوستو، اللہ دے میرے بندو، کردار ٹھیک کرو۔ کیڑھے ہن جیڑھے فجر دی نماز پڑھی آسے؟ ماشاءاللہ، تبارک اللہ، اللہ تہاکوں نمازی بݨاوے۔ قرآن دی تلاوت روز کیتی کرو، کوڑ نہ ماریا کرو، غیبت نہ کیتی کرو، کہیں دی دل آزاری نہ کیتی کرو۔ اے میاں مٹی تھی ونڄݨے، اے میاں قبر بݨنی ہے۔ ہیں واسطے بھائیو، اے میݙا مختصر جیہاں پیغام آ، کھنڈ کھیر تھی کے رہوں، توحید تے رہوں، سنت دی پیروی تے رہوں، صحابہ کرام دے طریقے تے چلݨ دی کوشش کروں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ پوری جماعت کوں میں خراج تحسین پیش کرنا، جئیں جئیں محنت کیتی ہے، بھائی مختیار صاحب، مولانا عبدالرحمن صاحب، قاری ابوبکر صاحب، اور ایویں ہی جیڑھے جماعت دے بزرگ علماء تشریف گھن ہن، سید مختیار شاہ صاحب اور مولانا عبدالرحمن شاہ صاحب، قاری اسماعیل ذبیح صاحب، مولانا سید عبدالرحیم شاہ صاحب جماعت دے امیر ہن، انہاں دی امارت تے پروگرام ماشاءاللہ سجایا ڳئے۔ اللہ انہاں کوں وی برکت ݙیوے، اللہ تساں ساریاں کوں برکت ݙیوے۔ وما علینا الا البلاغ المبین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ یا اللہ، جو بیمار ہن شفا عطا فرما۔ یا اللہ، جو مقروض ہن قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ، چاچا جی فیض محمد، چاچا در محمد اور جتنا وی لوگ فوت تھی ڳئن، حافظ عبدالرحیم صاحب اور باقی ساݙے تہاݙے رشتہ دار دور دے قریب دے، یا اللہ، اے جیڑھے لوگ وی تیݙے کولوں پہنچ چکے ہن، اللہ انہاں دی آخرت آسان فرما۔ یا اللہ، انہاں دیاں دینی خدمات قبول فرما۔ یا اللہ، ساݙی جماعت دے امیر جاوید اقبال خان شیروانی، انہاں دے والد محترم، یا اللہ، جیڑھے جیڑھے لوگ ایں دنیا توں ٹر ڳئن، اللہ سب دی مغفرت فرما۔ یا اللہ، جو بیمار ہن شفا عطا فرما۔ اڄ دی اے دعوت خیرات پروگرام اپݨی بارگاہ اچ قبول فرما۔ جنہیں جنہیں تعاون کیتے، محنت کیتی ہے، یا اللہ سب دا تعاون قبول فرما۔ ساݙا اے مل ٻہݨا قبول فرما۔ بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ ہر قسم دے ظلم، ہر قسم دے زیادتی اور ہر قسم دی آزمائش توں بچا۔ اللہ ݙکھیں اوکھیں تکلیفیں توں بچا۔ اللہ ساکوں نمازی بݨا، دیندار بݨا، توحید و سنت دی پیروی نصیب فرما، اتفاق نصیب فرما، شر شیطان توں محفوظ فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا